kulanti waxaanu wanaagsan dadkaana dhageysanaya oo meel kasta oo aad joogtaan halkani waa madasha sigistii oo alaaba aad ka dhageysataan samarkaasina aan idinka soo gudbino wareysiyada xiisaha leh ee ku saabsan arrimaha dhinaca siyaasadda soomaalida waxaa caawa marti noogu ah madasha sigisti cali maxamed axmed oo loo yaqaano cali daacuun oo khadka telefoonka magaalada nairobi waddanka kenya si toosa ugu jira cali arrimaha siyaasadda soomaaliya ayuu aad ugu xeel dheer yahay samarkaasina uu u dhundololaa marar fara badanna uu saadaal iyo faallaba uu ka bixiyey sida arrimaha soomaaliya ay ku socdaan cali marka hore waa cali daacuune kusoo dhow madasha sigisti waa kusoo dhowahay waa ku mahadsan tihiin dadka idhegeysanaya ama idaawanayana waan salaamayaa adiga oo asad suurina waan u mahad celinayaa sida wanaagsan iyo xiriirka aad samaysay aniga iyo madasha sigisti waad mahadsan tahay aan gudagala su-aalaheena cali daacuun marka ugu horreysa aan ku weydiiyo cali daacuunow in badan degtaa dadweynuhu kuma maqal xaggaad ku dambaysay xaggee ku jirtay in dhoweyd bismillaahi raxmaan iraxiim anigu wax kama aana bixin dalka soomaaliya gaar ahaan magaalo madaxdiisa muqdisho mana aan tago meelahan la leeyahay waxbaa laga dhisay maamul goboleedyo maxaa yeelay anigu waxa aan ku garaadsaday caasimada soomaaliya oo muqdisho ah iyo caasimada labaad oo hargeysa ah marka xanuun fara badan baa iga haya laanda aan maqlaayo galmudugland puntland jubbaland baydabaland waxaas oo dhammi waxa ay daciifinayaan dowladnimadii bay daciifinayaan xooggeedii waxaadna moodaa inaan siyaasiyiinta soomaaliyeed ee power hungariga ah inaanay aad u fahmin meesha ay ka yimaadeen iyo meesha ay ku socdaan iyo meesha lala maagan yahay shirqoolkeeda marka anigu su-aashii aad weydiisaan dib ugu noqonayaaye waxaan u badnahay magaalo madaxda soomaaliya muqdisho haddii aan kasoo baxana afrika iyo carabta sooma dhaafo oo dadka diidan baan ahay inaan yurub iyo maraykan usoo kaco maadaama cali daacuun oo aanay jirin dowlad dhexe dadkii soomaaliyeedna dagaalo sokeeyo iyo burbur waddankiiba uu ku dhacay waa maxay sababta aad u diidan tahay in gooni ay isu maamulaan maamulada gobollada soomaaliya federal system 13 qof baanu ku diidnay markii eldoret belenariga allah u naxariistay cabdullaahi yuusuf uu ku dheganaa waayo waxaanu federaalka u diidanayn aniga iyo jaamac maxamed qaalib iyo caashe xaaji cilmi iyo sakariyaanu ahayn intaa iyo gaandi intaa ka garanayo awoodda dowladnimaa la daciifinayay waxaana soomaalidu dib ugu noqonaysay haddaan ahay daarood hawiya ixukumi maayo haddaan ahay hawiya daarood ixukumi maayo haddaan ahay raxan weyn daarood xukuumi maayo sidaasaan u arkaa anigu maamul goboleedyada tan lagu dhawaaqayo iyo power hungary iyo anaaniyo weeyaan marka aad baad uga xumahay waa nasiib darro waxaana aan qabaa anigu hadday soomaaliya sida ku sii socoto in lala wareegi doono oo ay dowladaha dariska ahi qaybsanayaan ayaan rumaysnahay taariikhda iyada ana meel ha laygu qoro u iman doonaa dhinac kale haddii aad ka eegtid cali daacuun gobollada ama maamul goboleedyada aad adigu biyadiisan tahay miyaanay ahayn kuwii keenay nabadda haatan lagu naaloonayo ee gobollo fara badan oo soomaaliya ay dadkooda kusoo toosaan oo ku caanamaadaan dhinaca kale marka laga eego adeer waa reer hebel waa reer hebel haddaanu reer hebel nahay waa tusaale yar baaba ku siinayaaba haddaanu reer hebel nahay waxaanu samaysanay garoowe iyo boosaaso awalba idinkaa lahaa waa reer hebel hargeysa waa reer hebel baydaba waa reer hebel waa qurac iyo qasax baa samaystay waxayna u samaysteen waa danahooda weeyaan war aaway dowladnimadii war aaway qarannimadii war aaway xuduuddii soomaaliyeed war aaway calankii soomaaliyeed aaway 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 xooggii aaway iyo midnimadii iyo cududdii nidaamka ayaa ka dambeeya ayaad ku eedanaysa oo mas-uulka ah in gobollo loo kala jajabo oo qarankii uu dumo
محمد حسين هذا ولي قبيالة أنا خير هبلة أنا خير قصحة أنا غير قراءة أنا ضارورة أنا هوية أنا حوينة أنا بيش الشنابة وقبيل وي وقبيل وأف قبيل كأنا لك وقبيل بيدب وقول نقطي قرأت الصومالية الدعان ومكا أركيد هذا ما ملكه الذي ظل بصيه بلاش عالمك ومحي أركيد هذا كقبت سيدا يقول رياقيان أما بايس هل يقولين إن ما ألوه أما بلك صلى سميستو يا بيش عالم كهاتشيكي سوى بيش اللحاد وبيش اللحاد برانو قواقنا المصالح بيليهين مت سياسة ديد ايه مت دقالة بيليهين قاو حكا قدر ايه اللفتو دو هشيسكو ما احاد دراها الصومالي دا مركا وبي اللحاد او اسخلافصا او حد بنين لفقايسا انو تعالي داعون هاد دي اي لفقان او ايه دان ماخر كسامي معمول او قال لحاق انا اسيا جوا صمين ايه لما دان هاد دي هاد دان متكلا ينفق او ايه دان ماخر يا خاطبها يسكت درصدين يا وحكا شقيني أسنى يسكت درصد لهايين بركا بيل عالم مكشفته وبيش اللي حادوية وانا هلاق أمد الصومالية بيش اللي حاد كيف بدأ كل أشكت سياسة دا الصومالية دا سياسة شكتنا لا يهاتم أسكو سوان طايد مقادة مقدشو إنكستا أو آو آدقال اللي سيد مقادة نيريق أو دنكا كينيا أركتيد هذا إيه خبرد هذا مكاد إيكتيد دادك الصومالية دا سياسة دا الصومالية قعانتكو هيا مدد على اللوت تليا وبيش عالمكو أي أمرتو أما وحي يجيسو سوى ضد مرح بنان وسياسة ضد مرح قف مرح بنان وإلى هاي أبو سي علي الدعوم بالشمالي كتيرا ومسك حديثه أي حفظ هاي وأن عدنا أفه ملي وأن عدنا كأهد بأن لما كورسون يهيي عن عد بعشانين ضد كاني وضد لي يا شي نكو مركو حكو دون يهي وباور هنقروية مركو حكو دون يهي وقول لي تقوانو أود لهين قف الله على قفك يرادا وحبان كادك يا اما ماشان كو هين يا قفك صا اسكله حس الشيخ بان مدح بنين شريف سكين بان مدح بنين احمد مدعوبه هل الشيخ يا مدح بنين نو اللي بالدوله بو كحلين يا هي دنا غار كل الصوماليا مشكله دوات كو ان دبد جوغا امريكا يا انجليز كنا قبيالد ما الله يدي كو صليدا يو قولا والبيت تي بيغا سو تبتبي تنادا وان تاجر سنه مملكة شبا وان تاجر سنه مملكة بيدبا وان تاجر سنه مملكة مدنان وحوي وقرن لمي دكي سينا دق غوري حدي علي سيدا وحلا هي كبدلين واني قرننا صوماليا ولا وايدونا الله هذه لفظ هذا مدحينا هان لايت اما رئيس الوزراء هان لايت اما مسؤول سره او جيكا سره كايا حكومه الصوماليا هذا هان لايت ميد كدونان لايت ددكا واخ لو ييرينيو ايغو اوغول ان بلشده عام قاعد يوصلس والله الدان وهذا فان مايو لكن او بدينا كم نقول لها ان سيده مركا لوغو غدي كرا ان امره يا هذا لك سوير بيش عالم كون لوغو شقيه سيده لوغو غدي كرا مرحله ان لوغو جير كو وان قبيل كلا نعا لبا وان ودنيت لبا يمادا صدح وان كرتي يا اقول يا واي ارغن ولا لا يمادا لكن قدرك اوغو وين اوف قبيلك وين لا يبادا اوف وين لا نعا قبيلك وين لا نعا دان قبيلك لا نعا صوماليا اخري كو دنبينيسا كان علي محمد احمد علي داعون ان وها هاتا نوغو جيرا وا صوماليا خلي كلا غورا وها لا سيليا ولو هان قلتاغي ان لو غدو خلي دورشوين خورا ددكو او قف وليبا ادكيسا او ماركاسي كو دوتو qofka uu rabo xiliyadaasi oo ila bisha 8aad la filayo haddana marka dhinaca kale laga eego dastuurka Soomaaliya wax badan baa laga sheegaa oo waxa la yiraahdo dastuurkii waa la jabiyay wuu lumay ama baa waxa laga bedelay nidaamka xisbiyadu iyana wali sare kama qodna ciidanka qaranku ma dhisna arrimahaasi oo dhan marka deegid maxaad ka siyaasi ahaan aad u durusi kartaa in doorashooyin ay dhici karaan sanadka aan ku jirno ee 2016 ka bisha 8aad ummada Soomaaliyeed ku dhigaysanaysa maxaad u jeedinaysaa oo oodanahay waxa ummada Soomaaliyeed u sheeginaya horta wax horta ummad xun waxa ka dhasha xaakin xun iyo xeer xun iyo xukun xun waa xukun xun iyo xaakin xun iyo xeer xun ummad wanaagsan waxa ka dhasha xaakin wanaagsan xukun wanaagsan xeer wanaagsan horta ummada Soomaaliyeed waa ummad xun ummada xun baa hoggaanku ka yimi وقال كمالك المقدشة كتيرا حسبنا الديار معها عيدا انو بشئ حوقنا الديار معها وحو الديار ايهاي بيهوق ان كروك سيدي وقصة ونقول لها حقوك
هدي حكمك أن وكسر نقول وح الله وحو سمين كرو سمين يا وحو الدل كرو الدل يا وحو حدا كرو حدا يا من كان حد الشوق أمد حوينا أي وح العاد ويديس من الديار ما وح كسر هذا في إز الوزارة أو أح أكسجت باور إن شق الله مجا عربي أما شق الله تسري أما شق الله بس جاية من كوار أيام ما حلوة وبيسكر الله يحل كلوة على شرية هو كان حليب عصاب بلكي كهر ستي مركا سؤالها آد يويدي سي أدوني سئين لغونا اللوضو ميش ميالين لبقو ضبان الديدي دكي أو حل هو كان حل مكيمي هو كان كي حوانا ومهو السيد يميشي وناك سنيد هدي آن تاد بخور راهو ودفو أي حويهين ساشاكتي حكامتين أي حويهين يا وحاجة تنكر يا مركا وسؤال أدو وناكسن دادكو كو وإني سهمان وقرطان إني ولاك أصول نقدان وإي قبيل كالنعان وإي بنت النعان وإي حق ديق النعان وإي حاسد لماذا النعان وإي لي مادان وطنياد إنتا دادكو مركو لي مادو حقان وناكسن باك صول بح بح الدونا حقان كا وناكسن باد دمدين لأهر سيد الدونا برواقو إي أحزاب iyo wax walba aan qodob kale hadii aan ku weydiiyo Cali Daacuno oo isagu haatan taagan aan oo shirarkii ugu dambeeyay u fuuda qaramada midoobe iyo beesha caalamku ay ku tageen maamul goboleedka Puntland caasimadiisa Senegal waxa weeyaan waxa laga wada hadlayay in lagu dhaqmo nidaamka 4.5 gaar ahaan aqalka hoose nidaamka 4.5 iyo aragtidaada waa sidaa adeer 4.5 waxaa lagu soo heshiiyay dadku xuquuqaan ma aha fikirkiisu soo daruu ka yimi Allah uu la xariistay Abdullahi Yusuf Bakene iyo Ismaal Caato oo ku dagaalamay fulintiisu waxaa lagu fuliyay magaalada Djibouti war adeeru haddii 4.5 la diido beelahan habaarka qaba ee yaryar ee masaakiinta xuquuqdoodii yaa meel ku sheegaya marka aad wax diidayso وإذا الواحد ديده يصوح أكبر بردكتا دقموين وحبا كما قبوه ورابدا ليه ماشي اللو إريابا ووطوس على الداعون ماشي اللو إريابا ووطوس لكن دد ما وحيليهين حقوق ديادي بيش الشناب دا لبوبية تدكا الضماند وين يحلان حقوق دو دي إنا يحلان مركا 4.5 إيا 5.5 إيا 5 شمبيلون حد يلقوا لها وزيهدوا وشمبيلون بارلمان كونوا 4.5 واستركتر قلدان بكا قولها وزيرنا شبيلون لقدقاي ما بارلمان كلا شبيلون لقدقو وايه دقموي بفيد مدلان صبان دي مركب بفيد مدلانو دقموي صبتان سير قوة شيقنا يخير قل مدوك يا قوة شيقنا يخير قصح يبا يدبا إيجا لو إنا دوحو دي حقوق دو دي آد بربر دكتا أواتنا لا تاسا إنو وردنا معنوه وحوية وهران هذلك الأصول شيقي عيد قبانينا يصدرك يددك متجتين ومصالح قبرئة هدان نسير هبلنا هاي وين عن وحاه الله هدان نسير هبلنا هاي وين عن وحاه الله هدان نسير قولنا هاي وين عن وحيقه الله ومصالح متجره كومن وطنيين وإنو وضدنين إياه وعلي الضاعون وهنشياء وطنين يا متجره حسن الصومالي من اللي يرادا ما نبدو ويدو حكار دي انجليسكا ويقولوا حان وكيمك اهي وسجلي انا يقل على الدعوه دي وسجلي ميهي مهنك يا ابان هاي محمود هرتبا انه يسجل نمادنا هدو محمود هرتبا فيري وقو يري هرتبا انها يوم بكيتين بان وحلوة داقا يو اسكو اسرنا هاي حسن الصومالي ما وحلو قروهي وإنت عاد مكيرتين لابي هنت هنشياء وحي وداك تعليم محمود هرتي إسروك خلايا وإلي كلاني وحي إنا قوضا دحايا وإنو سكد حالقنو تيبا مركا صاحيبا ومقال مركا قلبو وحاقان كسو قبق قبقين ايا وحي صحة أو اي ومدو كهشي صادق ميا ومدو هدي وناكسن تهي حاكي وناكسن بيهنسا أو ماملا هدي ومدو حلطهين حاكي كاحل بيهنسا مركا جواب تادا 4.5 ما أنفع يا سومالي ميا إنسا سومالي دنبو ياهي 4.5 وما هي دي سومالي مو أنفع يا وانفع يا قاربا وحنين حقوق دي يدي ميا كو آنو أنفع بون 4.5 كو يدي مويك الدونية دي وان قرد المكلان قرد المكلان إياق عياد دي نفتو دا وح أفهبا إيقك لو وح أمرخوان ناسا وح كتيرا وان طبع با كتيرا وحوي آنو آن وح حلو كان لها بغتيو
وحال لفبي كفور بويت فيف ككود الجنة إلا يرادو حقوق ذا وطا كان دقموي كدولة ينا إلا يرادو حقوق ذا وطا لكن هديل أدوغو آد دقم خرتيد أدوغو آد دقم لهين إكسامبل باقو سينيا بران إياد حرف إيا الله صغري إنت ما وستقلي باقو بران أدوغو نهن كي أبانا فور بويت فيف كينا وحبكم من هيوس إن عرض الصلاة باقا سيبي دقموي كينا وحبكم يالد باقي أوه وحلليه هي وانكاح وبدل هو وانكاح ترى بدل هو لاجاب باتاي برأيي هو أفضل كأكجرنا كذا ورياه. مركا دين أمور هذا كتير كليا 4.5 يدق من الله. ده واحد كور أنا مركا سلالة يقول دك بيبان بكو يري كوا كلو أنا جا حكرون حوجا العجاج هيستا ما حوجا هو هيستا ما عدو ملاين ده يدنا يعني دق مويكا. يعني أقدر أقول دون دك ده يستني مدة سنوية محاضرة ثانية مستقبل في الصوت هذا. حلياً سياسة استعجل مركزي ومدى الصوماليين وحنقولت لنا يدد ونفسنا نقول قبيلة يقولونكو أنك هدى وحينك جاي ماداني وقلبا ويوروب يمريك يعرواتنك جاي مادا ليل بني آدم في أن أنكو أركي وحكي لما قابد الله يدى الصلالة وإمانة وأنكو أركي الصوماليين ما أن قبيل لهين إنت كان قبيل بأنك جاي مانايا واي وزارده دي حلي بأنه صوق لقولها أيانك أركي صومالية هداد دون إيساني وناد إذو كن نقضة دين وناكسن قولي إنا كبلابا نفت هذا كبلاو طبعا إذن الدرس كاية كوحيكي مكاسات طبعا إذن هل إيسا حاكم وناكسن يدولد وناكسن هداد ديدان سيد أدمان تتين سكن لذا تبن قوليسان عبار كور وحاد كامل إيسي إن طبيعات اللي قفتوا قادو هدي صومالي اللي يحي قارهان قربة شوكة هذي اللي قفتادونا عبار بدح مشاحي سي أن وبيجي عم بدي قبائلك أما قبيلك والله سيدي سكيني إن هذا دون قبيلك هذا الشيء تذكرنا أترى أن قبيلك هذا قفوة عاني قوة حد موتين أي صمد ضيلا إن أنك قصكم مرحبه إن أنك قد ظلمي مرحبه إن أنك صمد ضيلا صمد وجعلناكم شعوبا وقبائلا لتعارفوا أنك تاسان طبضها يستعين أنا هاي منه إنشياء بس لا واقو حكم إياه لا وحفركم ما شفت واوك قدو المياه تي إلى هاي الشيء قيبان أنا وكهر ليا وجعلناكم شعوبا وقبائلا لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم أنا قصية أن أدعون فرصد ودن بيسي أددتك مركا سيفكر كاي ويسو تشيدني سيد وحي طلية الصلاة أددتك كل جيسان إياه عالمكم ميلك ستشوغا محضرون وحان قران لها دالكيني والسيلو ميا دالكيني واسير لميا دكيني ويسير لميا أفكيني وسير لميا حدي بنا وحقوق هذا صبع قرني بربر كأي دباء تضعيدين هيا وحق هذا دون ودن كيني إيا أفكيني الدولة هدي لسكا اللي هين هدو اللي هي وطنية موتية اللي هين هدو اللي هي صومالي اللي ما موتية اللي هين هدو اللي هي إسكا صوصارة جد وناكسن أو ليدرس أو هجان أو وطنية أو قبل مدون إنتا هدا ديدان على الداعون وحير حوشي اللي بيجي دمي أو البحار كان علاي إذا كاقو خلا هذه الضوء ما سنتهي علي محمد أحمد على الداعون وخطخة تلفون كالمياد النيروبي نوقو ورميه أسدنا سودي أيها دينا أحرين نوقاب لسنا مدشنا ومدش السكيستي وآلبا ورسا إيه ورئيسي الحيسة عليه عن الكسو قدنو ورئيسي إني مانتها أما أعوضا إذا دي ومسيد النووها سياسية ديرها دينا عارمها سياسة الصمالية علي محمد أحمد علي داعون انت هسي أيام كسو كوبية تاني يكون كينا دنبه ورئيسي كانو قلعها ديجي استيال انتين دبو كرمدونو وعلي حلالو دماتي بذكرة تجيسي لأيو نبت جليو